رقابت آخرین ورزشگران در وزن جمعی 90 کیلو. تیمور رحیموف یک چهره سرشناس، ورزشگری محبوب و عنوانهای شایستش، دستاوردهای ارزندش، زحمتهای شبانه روزی و پیوستش الکی در دل و دیده مردم تاجیکستان موا دارد. استاد ورزش درجه بین المللی است. شیرعلی جورایف هم استاد ورزش درجه بین المللی، چمپیونی کنونی آسیا در گشتن کورش. تیمور رحیموف ورزشگر شناخته و محبوب کشور و اینک به لحظه های حساسی آخرین این دیدار توجه میکنیم. تیمور در اداره کردن حرکت رقیب البته بسیار تجربه خوب هم دارد و در قاره آسیا همچون چهره سرشناس در وزن گران معرفی شده است. و ببینیم که روند این کار چی نتیجه میدهد. شیرعلی جورایف با ابوبکر اکابر در مسابقات قهرمانی آسیا و اقیانوسیا نیرو سنجید و با افضلی یک اشتباه رقیب جورایف کامیاب شد در چمپیونات آسیا و اقیانوسیا، مخصوصا در شهر دوشنبه که دیروز خاتمه یافت و بعدا آن اشتراکچیان هم با این مرحله به مسابقات سیوم بین المللی گشتین ملی گشتینگیری پیوستند و این هم در روند کارهای کمیته های مربوط به ساحه و کمیته تدارکات بسیار یک اقدام نجیب بود که شکوه و جلال و نصرت شایسته گشتین ملی ما باز هم افضلتر و بالاتر و خیلی به سطح بین المللی می رود. امروز از شویتساریا، از گرجستان، امروز از کشورهای خیلی رشد یافته، باز هم نمایندگان کشورهایی که گفتیم بودند اکنون آوازه پهلوانی و میدانداری و تنتنه نوروز بین المللی ما را به دوره های دور میبرند. رقابت پهلوانان جریان میگیرد. تیمور 3 کوشش انجام داد، حرکت هایش خیلی خوب بهتر به نظر میرسد، اما این خاتمه کار نیست. حالا باز در تلاش پهلوانان ما افضلیت را، جالبیت را خواهیم دید. اکنون تیمور رحیموف، شیرعلی جورایف حالا از جهت تکتیکی خیلی سست است، سست به نظر می رسد. اینجا هم تنها دفاع را اختیار کرده ایستاده است. تیمور هرچند میخواهد پیش رود اما شیرعلی جورایف از میدان بیرون شد. این هم به مجازات نمیماند فکر میکنم. نه، داور این مراتبه هم این فرصت رو باز هم به این نوبت گرفت و اکنون باز هم مبارزه تیمور رو میبینیم. شیرعلی جورایف ورزشگری سفیدپوش ازبکستانی در مرحله نهایی با یک تن از پهلوانان شهرتیار قاره آسیا روبرو شد. تا این مدت ورزشگری ازبکستان خیلی هم استعداد خوب خود را با 3 نفر رقیبش نشان داد و با این مرحله راه یافت. پیش با حرکت های خیلی نظررس داشت. جورایف معلوم شد که از تکتیکای تیمور رحیموف واقف است، به همین خاطر نزدیک نمی شود، بیشتر ستون میگذارد با دستش و احتیاطکارانه اینجا عمل کرده ایستاده است و تیمور امکانیت نمیدهد که نزدیک شود. اما راه دیگر هست، من فکر میکنم برای دریافت فرصت مناسب داشتن کمربند. تیمور از جهت قوه افضلی دارد، هجوم‌هایش هم زیادتر شدند. همه این البته مورد توجه
довари болои гилем қарор мегирад ҳар як ҳаракат. авлавият афзалият аллакай маълум аст ки ҷониби паҳлавони мост ҳарчанд ки имтиёз нагирифтааст. намегузорад ки остини шерали ҷураев ки остиношро темур гирад, аммо ин хислати ҳамешаи темур аст ки аз ду гиребон мегирад ва баъди ин ҳаракат аллакай кӯшиши баъдии темур тавассути талоши нимаи чап ба воқӯъ мепайвандад. То ҷое мо инро мулоҳиза мекунем, аммо огоҳӣ паҳлавони моро таҳдид кард. довар ба варзишгари мо огоҳӣ дод. маҷбур аст ки албатта боз суратафзоиро бештар созад. чаро ки дар ин лаҳза бубинед паҳлавони ӯзбекистонӣ гӯшти намегирад. ҳуҷумҳои варзишгари тоҷикистон зиёд буданд, аммо довар ман фикр мекунам инҷо ба иштибоҳ ҳамроҳ дод. паҳлавони ӯзбекистониро ҳам аллакай муҷозот таҳдид мекунад. аз ин пештар ҳам таҳдид мекард, чунки дар замин хоб буд. ин корро чанд дафъа мо шоҳид ҳам будем. фақат ҳуҷумҳои темур пай дар пай бештару зиёдтар буд ки шералӣ ҷураев тоб оварда натавонист, ба шикам афтид ва инро ҳам довар таҳти назорат гирифт. аммо ин акнун темур инҷо ҷиддитар ҳаракат карда истодааст. бубинед аз пушти гиребон аз дасти рақиб акнун ҳаракат на дар замин. ин дар гӯштини миллии тоҷикӣ роиҷ нест. сонияҳои охирини нерӯсанҷӣ паҳлавонон боқӣ мондааст. бале, ин ҳам боз ба монанди рақобати пешина, яъне дар вазни то 90 кило ки комроншоҳи устопирён бо эркин қазоқов аз ӯзбекистон ба майдон баромада буданд. акнун талоши варзишгарон дар ин марҳила боз ҳам пуршидатар мешавад. як огоҳӣ тақдири рақобатро ҳал мекунад. темур ин корро бояд хубтар донад ва андаке боз раванди муборизаи худро пуршидатар созад. аз боло, аз пушти гиребони рақиб ҳоло чунин нест. раванди муборизаи паҳлавонон боз ҳам тақозо мекунад ки андаке темур раҳимов дар мавриди ҳолати рост будан ҷараёни сабқа боз ҳам барояш бояд ҳамон масъулияти бештари худро ҳам эҳсос кунад. ҳаракати темур, кӯшиши паҳлавони мо агар дастро ҳамин лаҳза танҳо иллат мушкилӣ ҳамин аст ки дастро дошта наметавонад. чаро ба ин варзишгар огоҳӣ намедиҳанд? ман ва ростӣ бо ҳеҷ ба фаҳмиши ман дуруст намеояд. ин бори аввал дар 7 ҳамла ба шикам дар ниҳоят натиҷа баробар шуд. огоҳии аввал ва баъдан кӯшиши бештари темур ҳам аз назари довар дур намон ва ба шералӣ ҷураев огоҳӣ доданд. 1.5 дақиқаи дигар. паҳлавони ӯзбекистонӣ ҳам хеле қавӣ аст, омодагии ҳамаҷонибаи ҷисмонияш. ва дар муқобили ин варзишгар чун гуфтем ки абубакри акобир ҳам ҳамин тавр нерӯсанҷӣ кард ва ба як огоҳӣ қуввозмоиро бохт. ва темур имрӯз ҳам баробари ана ҳамин нерӯсанҷиҳо ҳоло ҳам соҳиби имтиёз нагардидааст. ин аз он далолат мекунад ки шералӣ ҷураев хеле як варзишгари мумтоз ва соҳибноми ҷумҳурии ҳамҷавори мо аст.
50 ثانیه دیگر. از هر دو گریبان اوی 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 یک لحظه که خیلی هم هیجان آور بود. بدن به پهلوان ازبکستانی داده شد و با همین ترتیب پهلوان ازبکستانی صاحب غلبه شد. تیمور رحیموف در این جریان انا همان چرا فارغ بالی کرد، چرا که قبلا هم رجوع عملهای بیشتری خود را نشان نداد. تاسف. و پهلوان ازبکستانی شیرعلی جوراєв در این مبارزه کوشش آخرینش ثمر آورد و بعداً بهاگذاری گردید و با گرفتن شاهجایزه مکافات عالی شرفیاب گردید. دوستان عزیز، با همین رقابت مسابقات امروزه به انجام رسد. در حالت خیلی هیجان و حساس قرار داشتیم، هرچند توجه به این نکته بود، اما تیمور آن دقیقه های اولی که از نیروسنجی از آمادگی جسمانی قویش داشت خوب هم استفاده نکرد. روند کار رو با آن نقطه نهایی برد و در نهایت هم اشتباه کرد. چی باید کرد؟ ورزش همین از زبردستی هر دست آفرید. با همین گزارش ما هم به انجام رسد. به شما بخت و سعادت و کامیابی رو تمنا داریم. شبتون بخیر، موفق باشید.